وش اتک مڑاداریں چاروکاں۔ مڑاداریں چاروکاں، شما انوں یک ندارگے چارگا ات ئے، اے بلکیں منشیات ءِ عادی مردمے نہ اے۔ اے بلکیں گنوکے۔ اے ہما گنوکیں، اشرا وتی لوگ ءِ سد نے، اشرا وتی مات گوہارانی سد نے، اشرا وتی ہما وپسگے، ہما جاگہ کہ وپسی آئی ءِ سد نے۔ بلے اے منشیات ءِ عادت ءَ ایشی ذہن ءِ توکا انچو جاگہ کتہ، پرچا کہ مئے چاگرد ہمے وڑا انت و ایشی دیما مردماں کشتگ۔ یک گنوکے ءِ ذہن ءِ توکا منشیات ءِ ہما کشگ ءِ طریقہ و منشیات ءَ چو جاگہ کتگ۔ نوں ما شما سلامتیں مردمیں، مئے گوں شمئے چک سلامتیں مردماں۔ نوں مئے گوں شمئے چکانی ذہن ءِ توکا منشیات چون نہ نندی، چون جاگہ نہ کنت؟ بہرحال، ہر جاگہ ءَ بایدیں منشیات ءِ گر و دار ءَ یک شریں وڑے ءَ بکن ئے، تانکہ آ جڑ ءَ چہ ختم بہ بی۔ ہمینچو شما اندازہ بجن ئے، یک گنوکے ءِ ذہن ءِ توکا کہ منشیات ءَ چو جاگہ کتگ، گڑا مئے گوں شمئے چک، مئے گوں شمئے پشت پد ہچ وڑ ءَ پشت نہ کپیت۔ گوں دوئیں ہمے دانکاں رحمت غلام ءَ اجازت بدیئے، سلامت بات ئے۔ آک تئی مسک و مہلبے بوہاں، کہن و کابیل تئی زمزمے جوہاں، بیگاہ کوشا کشتا شیکی، پترا مرگاں زرتا نازینکی۔ در کپی سہری عرش ما سنگے، پمنی چماں جنت رنگے، نیبگ و گنج تئی لک و بیرکاں، دراہیں دنیا ءِ چم ترا سکاں۔